واده خوشحالی کنا بس گاڑو تا خطلی دی دا مسلمان خورو لر پلارو کسو کے آغا چغے آغا دا بے حیائی تصویر پیش کئی کنا کہ دا وعدہ مطلب دا رب العالمین خبگان دے کہ دا زمن دا خوشحالی مطلب دا محمد رسول اللہ دا سنت و مخالفت دے نو پدے وعدہ کے پدے خوشحالی کی بس خیر و برکت ہوئی زلکم درد پیداشی چھ دل تا پدے سٹیج باندے کینو اللہ دا خوشحالی پا موقع باندے من پا کم موضوع باندے بیانو کو اللہ من دا دے معاشرے کم غفلت بیان کو اللہ نوجوان رانا غفلت طرف تروان دے اللہ زنانہ غفلت کے اللہ مشران غفلت کے اللہ دا موجودہ دور نوجوان دا گناہونو پا دل کے ڈوبے کے روان دے اے نوجوانا اے مسلمانا اے پختنا سبا بلورز ملک الموت سر ملاقات دے کنا تو ولی نپوئی گی ناغا چی وعدہ و خوشحالی پی راشی نو پدہ باندے پیریان راشی پزان نپوئی گی تاسو ورطا خیال کردی یا دا پیسو گیڑے پلاس کی نیولے او پڑمانو ہی شندی لگیا دے کنا ما توی مولانا سے دیا ویش پہ ڈمانو لا 8 لاکھ روپے ورکڑے زمان زڑکے درد پیدا شو موی ستاپ گاون کے کنڈ نشت دے ستاپ گاون کے کم ضرورت مند بیمار نشت دے ستاپ گاون کے مدرسہ نشت دے پا آگے مدرسہ کے چرت مسافر ضرورت مند طلبہ نشت دے ورشا التے خرچ کا کمزے کی چھے اللہ خوشحالہ کی گی محمد الرسول اللہ خوشحالہ کی گی خپکے گم در باندے دا مال بستاد پارا دا حلاکت سبب و ذریعی کنا او دا غفلت بمنگا دا جہنم کندو تو غرزائی دا سدا سے گردو نوا کے نظر واچوئی دا سشیرانہ جوڑ دی او دا دین بعد بزمن ماحول سی او دا دین بعد با پا کم کیم کے من خپل اللہ خوشحالہ کو من تا خوی موبائلونو پا لاز کے راکڑل دا دا ٹک ٹاکو بے حیائی دا موبائلونو دا سوشل میڈیا بد نظری دا بے حیائی دا فیس بکو او دا گیمونو نحوست دا با زمن زندگی بربادی کی زمن دا دن خراب سازش شروع دے من تا پتہ نشتا زمن دا ختم نبوت خراب سازش شروع دے من تا پتہ نشتا زمن دا ناموس صحابہ خراب سازش شروع دے من تا پتہ نشتا زمن دا خورو لر دا نندو ناموس دا دفاع خراب سازش شروع دے دا غید صادر دا لپٹیو دا برقے خراب سازش شروع دے من تا پتہ نشتا اے نوجوانا کنن پا فلسطین دا کنن پا غزہ دا کنن پا مسجد اقصا دا نو سبا پتا دا من تا وی تاسو رولے دا رولو غنتی جوانتے روے لگ سوچو کا دا رور ولی بداسی زمن خو پڑیران جگڑا دا زمن خو پا پولو پٹی جگڑا دا زمن خود ماما سارا دا تر سرن لگی من خود غفلت پا دل کے دا گناہونو پا دل کی ڈوبی گو روان یو کنا زو کوشش کوما چی پا مختصر وقت کی دا خپل دردون تاسو سر شریک کم کنا دا زندگی سے مقصد خو پکار دے کنا او خایمات دا سیو بازار چلت زوانی خرسی گی الت زوانی خرسی گی دمرا قیمتی زندگی و طول دے موبائل لور کڑی دا رش سجدوں کی حسن دے رش عبادت کے حسن دے رش شپی پا تحجدوں کے حسن دے رش اللہ سر پا تعلق جوڑولو کے حسن دے رشد ابو بکر صدیق پا صداقت کے حسن دے رشد حضرت عمر پا عدالت کے حسن دے رشد حضرت عثمان پا سخاوت کے حیاء کے حسن دے رشد حضرت علی پا شجاعت کے حسن دے رشد حضرت بلال حبشی دا عشق و جنون پا انتہا کے حسن دے مذہب کے پتہ
پتہ بہو لگی اے مسلمانہ ستا مقام سدے ستا مقصد زندگی مقصد سدے افحسبتم انما خلقناکم عبسا تا عبس نہیں ایحسب الانسان ان یترک الصدا تبیکار نہیں چی رب کائنات ستاد پارا دمر لوے کائنات خور کڑے دے دمر دنیا پیدا کڑی دا چرند پرند ترند حیوانات نباتات و جمادات پیدا کڑی دی زمان پا خیال ہر سا رب کائنات ستاد پارا پیدا کڑی خو رب العالمین تو زاند پارا پیدا کڑے کنا